السلام علیکم، میں محمد وسیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم امیزنگ۔ امید ہے کہ سارے دوست ٹھیک ہوں گے، خیر تے خیریت ہوں گے۔ اللہ دے فضل و کرم نال اڄ دی کرݨے مزیدار ویڈیو۔ تو دوستو، اڄ صبح the time ہے، صبح the time ہے، کافی عید دے بعد میں ویڈیو بݨانا پیاں۔ صبح the time ہے۔ تو دوستو، اڄ دی ویڈیو مزیدار تھیوݨ والی ہے۔ تساں میری ویڈیو کوں پوری ݙیکھ واچ کریسو۔ تے جو نویں بھائی ہیں، او میرے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک اور کمنٹ لازمی کیا کریں۔ تے اڄ دا موسم بہت پیارا ہے، تہاکوں اڄ موسم تے لطف اندوز کریسوں۔ تو ویڈیو اڄ مزیدار تھیوݨ والی ہے، انشاءاللہ تہاکوں پسند آوسی۔ تے اڄ کافی ݙینہہ دے بعد سارے علاقے اچ بادل آئے ہیں۔ کافی ݙینہہ، کافی عرصے دے بعد سارے علاقے موسم اڄ پیارا ہے۔ تے اڄ ݙیہدے ہیں بارش تھیندی ہے، کائنی تھیندی ہے۔ اڄ جھڑ وی ہک سارا تھیا کھڑے، ݙکھیندے سے تہاکوں۔ اے ݙیہدے پئے سو دوستو، اے کافی جھڑ تھیا کھڑے، اے ہوا گھلی کھڑی ہے، ݙیہدے پئے سو، کافی ایں پاسوں بدل ہن، ݙیہدے پئے سو۔ تو دوستو، کافی عرصہ تھی ڳئے سارے علاقے بارش کائنی تھئی۔ انشاءاللہ اڄ بارش تھیسی۔ ہوا بہت گھلی، ڈھیر ساری گھلی کھڑے، آواز سمجھ آندی کائنا پئی ہوسی تہاݙے کوں۔ تے ہݨ ڄلدے ہیں گھر، ناشتہ کرݨے ہیں، ناشتہ کر تے تہاکوں ݙیہدے ہیں بارش آندی ہے یا نہیں آندی ہے۔ ڄلدے ہیں۔ تو دوستو، فی الحال میں ناشتہ کر گھدم تے ہݨ گھروں ٻاہر نکلے آنداں تے او بارش شروع تھی ڳئی ہے، گھڑ مڑ آندی پئی بارش، تے کوئی ݙکھینا بارش گھڑ مڑ تھیندی پئی ہے۔ ہݨ ڄلدے ہیں، بھڄدے سے، بارش تھیندی پئی، اڳوں میں ویساں، موٹر سائیکل وغیرہ او کھڑے ہوسن، انہیں اندر کھڑے نا، جلدی بارش شروع تھی ڳئی ہے۔ تو دوستو، فی الحال میں آیا ودا ٻاہروں تے سبزی کوں چکر لاوݨ آیا ودا، اے ݙیہدے پئے سبزی ہے۔ تے صبح جیڑھے بارش تھیندی پئی، ہوں ویلے بارش تے ہوں فی الحال ہوں ویلے تھئی ہے، ذرا ہک بارش تھئی ہے۔ تے ولا سارا ݙینہہ جھڑ رہ ڳئے۔ اے ݙیہدے پئے سو اڄ اے ݙینہہ بدل رہ ڳئے ایئں۔ ݙیہدے پئے سو شام دا ہݨ ٹائم تھیا کھڑے۔ اڄ سارا ݙینہہ ایئں بدل رہ ڳئے تے بارش ذرا ہک تھئی ہے۔ تے بارش میں آکھیم زیادہ تھیسی۔ بارش موڈ تے ڈھیر سارا ہا، مطلب زیادہ ہا۔ تے جھڑ کافی ہا، ہسوں میں اڄ کافی بارش ہوسی، میں اتنا خوش تھیاں کہ بارش اڄ زیادہ ہوسی۔ تے بارش اڄ مطلب نہ ہووݨ دے برابر تھئی ہے۔ تے فی الحال میں آیا ودا ٻاہروں سبزی تے، اے ݙیہدے پئے سو اے ساری سبزی ہے۔ اے ݙیہدے پئے سو شام the time ہے، سورج غروب تھیوݨ والا ہے۔ تو دوستو، ہݨ ݙیہدے پئے سو، اے ہݨ وی بدل ہن۔ اڄ موسم ہی ہے، سارا ݙینہہ بادل رہ ڳئے ہن۔ اے ہے میری سبزی، تہاکوں سبزی ݙکھاواں۔ اے ہن سبز توری، تے ݙیہدے پئے سو، اے ہے ساری۔ تو دوستو، اڄ میں ارادہ ہا کہ صبح جیڑھے اٹھیا ہوں ویلے ولاگ سٹارٹ کر ݙتا۔ جیڑھے ویلے بارش تھیندی پئی ہوں ویلے ولاگ سٹارٹ کیتا۔ تے ولا اڄ کم اتنا تھی ڳئے کہ میں ولاگ اپݨا نہیں بݨا سڳا اتنا زیادہ لمبا۔ تے انشاءاللہ اے ولاگ تہاکوں چنڳا لڳا ہوسی۔ تو اڄ دا ولاگ کرݨے اینڈ۔ امید ہے کہ میری ویڈیو کوں چنڳی لڳی ہوسی۔ تو میرے چینل کوں جو نویں بھرا ہن، میرے چینل کوں سبسکرائب کر گھنیں، لائک اور کمنٹ لازمی کریں۔ پھر ملتے ہیں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔